خیبر پختونخوا ءِ کرم ءِ دمگ اوست ءَ مسافر گاڑیانی سرا سلاہ بندیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ سبب ءَ 38 مردم بیران ءُ بازینے ٹپی بوتگ، آ کہ ہسپتال ءَ سر کنگ بیتگاں۔ ڈی پی او کرم ءِ گوشگ ایں کہ بازیں ٹپیانی جاور نگیگ ایں۔ ویل ءَ پد ریسکیو ٹیم ءُ قانون برجاہ داروکیں ادارہ ویل ءِ جاہ ءَ سر بیتگاں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بلوچستان board of investment and trade board of director ءِ دیوان۔ دیوان ءَ بلوچستان بورڈ آف انویسٹمنٹ ءِ فعال کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ بلوچستان ءَ سرمایہ کاری جتائیں تک ءُ پہناتانی سرا چار ءُ بچار کنگ بیتگ۔ مستونگ ءَ سارتی بندات بوگ ءَ گوں گیس پریشر کم بوگ ءِ ہمراہی ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءَ ہم گیشی بوتگ۔ لین ءُ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاپ چک ءُ زالبولاں زہرشانی درشان کتگ ءُ مزن دگ بند کتگ۔ روڈ ءِ بندش ءِ سبب ءَ ٹریفک معطل اِنت۔ بلوچستان ءِ بنشہر کوئٹہ ءَ موسم سارت بوگ ءَ گوں ہشکیں نیبگ ءِ نہاد ءَ مزنیں گیشی بوتگ۔ دکانداراں ہشکیں نیبگانی نہاد ءَ مزنیں کساس ءَ گیشی کتگ۔ دومی نیمگ ءَ دکاندارانی گوشگ اِنت کہ بارڈر بند بوگ ءِ سبب ءَ ہشکیں نیبگانی نہاد ءَ گیشی اتکگ۔ خضدار قومی شاہراہ زیرو سکے دمگ ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ، چرشی آسرا یک مردمے بیران ءُ یک زالبولے ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردک ءِ پجار محمد اسلم مغیری نام ءَ چہ بیتگ۔ آئی سیادی سندھ ءَ چہ گوشگ بوگ ءَ، ہما کہ وڈھ ءَ زمینداری کنگ ءَ بیتگ۔ بلوچستان ءِ تاریخی شہر کلات ءَ زمستان ءِ آمد آمدی، بلے کلات ءِ مہلوک آسراتی ءَ چہ زبہر اَنت۔ کدی لین ءُ کدی گیس نہ بوگ ءِ وڑیں جیڑہانی دیمپان اَنت، بلے انتظامیہ ءِ گوشاں مورے ہم نہ وارت۔ اوست محمد شہر ءَ واٹر سپلائی پائپ لائن پرشت پروشی، فیز 2 واٹر سپلائی تالاب ءَ آپ مانی، بلے ایشی ءَ ابید مہلوک آپ ءِ واستہ تنگ اِنت۔ آپ لائن ءِ نوکاری نہ کنگ ءِ سبب ءَ مہلوک پہ ترمپے آپ ءِ واستہ تلوسگ ءَ اِنت۔ ماشکیل ءَ موبائل نیٹ ورک ءُ انٹرنیٹ 3G سروس ءِ ردیں کارکردگی ءَ مہلوک ءِ زند عذابانی آماچ کتگ۔ کساس 2 لکھ آبادی ءِ سیمسر ءِ تحصیل ءِ جتائیں دمگاں 3G سروس نہ بوگ ءِ سبب ءَ نودربر ءُ بیپار جنجالانی آماچ اَنت۔ الیکشن کمیشن ءَ پی ٹی I ءِ پلہ مرزی ءَ چہ گچین بوتگیں باسک راجی اسمبلی عادل بازئی نااہل قرار داتگ۔ الیکشن کمیشن ءَ آرٹیکل 63A ءِ ردا عادل بازئی ءَ ڈی سیٹ کتگ۔ الیکشن کمیشن ءَ عادل بازئی نااہلی ءِ واستہ پیسریگیں مزن وزیر نواز شریف ءِ درخواست ءِ سرا اسپیکر ریفرنس منظور کتگ۔ کراچی ءِ دمگ ملیر ءَ پیری ءِ لوئر سیکنڈری اسکول گوستگیں 25 سال اِنت کہ بند اِنت۔ یک وہدے اسکول وانگ ءُ زانگ ءِ بنجلے بوتگ، بلے نوں اسکول ءِ ماڑی ویران اِنت۔ ماڑی ءِ دروازگ ءُ دریگ ہم پرشت پروش ءِ آماچ اَنت۔ ہزاراں چکانی وانگ ءُ زانگ زوال اِنت۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ کوئٹہ ءَ چک مصور کاکڑ ءِ اغوا بوگ ءِ نوٹس زرتگ۔ جسٹس جمال خان مندوخیل ءَ ریمارکس داتگ کہ یک چکے گار ءُ بیگواہ بوگ ءِ سرا تیوگیں صوبہ بند اِنت، بلے حکومت ءَ فکر نیست۔ سپریم کورٹ ءِ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ شش باسکی آئینی بینچ ءَ تیوگیں ملک ءَ چہ گار ءُ بیگواہیں مردمانی درخواست گوش داشتگ۔ آمیدگس ءَ تیوگیں ملک ءَ چہ گار ءُ بیگواہی معاملہ ءِ سرا درستیں آئی جیز ءُ سیکرٹری داخلہ لوٹ کتگ اَنت۔ دفاعی نمائش ءِ نیام ءَ پاکستان ءُ چین ءِ نیام ءَ دفاعی ساز ءُ سامان ءِ معاہدہ بوتگ۔ آئیڈیاز 2024 ءِ دفاعی نمائش ایکسپو سینٹر کراچی ءَ برجاہ اِنت۔ اے نیام ءَ بازیں میان استمانی کمپنیز ءَ گوں معاہدہ ءُ مفاہمتی یادداشت ءِ سرا دستخط بیتگ۔ اے نیام ءَ پاکستان ءُ چین ءِ نیام ءَ دفاعی ساز ءُ سامان ءِ درگت ءَ معاہدہ بوتگ۔ مفاہمتی یادداشت ءِ سرا دستخط چین ءِ مسٹر ڈنگ ءُ پاکستان ءِ بریگیڈیئر ندیم احسن ءَ کتگ۔ اے معاہدہ پاکستان کمپنی ہیوی انڈسٹریز ٹیکسلا ءُ چینی کمپنی نورینکو ءِ نیام ءَ بوتگ۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ کراچی ءَ آئیڈیاز 2024 ءِ ہاسیں تر ءُ تاب کتگ ءُ دوست ملکانی دفاعی مینوفیکچررز ءِ شراکت ساڑتگ ءُ نمائش ءَ کل 557 نمائش کنندگان ءَ شرکت کتگ۔ آئی ءَ چہ 333 میان استمانی نمائش کنندگان ءَ، جبکہ 224 ملکی نمائش کنندگان ءَ۔ ایونٹ ءَ 53 ملک ءِ 300 ءَ چہ گیش درملکی مندوبین ءَ شرکت کتگ۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ءُ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءَ گوستگیں 20 سال ءَ چہ آپریشن برجاہ اِنت۔ ما آپریشن ءِ مخالفت کنیں ءُ جیڑہانی گیش ءُ گیواری کنگ ءِ واستہ گپ ءُ تران ءِ سرا زور دئیں۔ بلوچستان ءِ جیڑہ فوجی آپریشن ءِ سبب ءَ گیش ءُ گیوار نہ باں، آپریشن ءَ ابید دگہ راہ کشگ بہ بیت۔ قائمہ کمیٹی برائے جان سلامتی ءِ دیوان چیئرمین ڈاکٹر نواز کبزئی ءِ چیردستی ءَ بلوچستان اسمبلی ءَ بیتگ۔ دیوان ءَ صوبائی جان سلامتی ءِ وزیر بخت محمد کاکڑ ءُ ایدگہ اعلی حکام ہوار بیتگاں۔ دیوان ءَ محکمہ جان سلامتی ءِ 7525 منظور بوتگیں آسامی ءَ چہ 3995 ءِ سرا تعیناتی ءِ سرا گپ کنگ بیتگ۔ اسپیشلسٹ ءِ آسامی ءَ چہ ایوکا 180 ءِ سرا ماہرین کار کنگ ءَ اَنت۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ نااہلی ءِ درخواست رد کتگ۔ جسٹس امین الدین ءِ سروکی ءَ آئینی بینچ ءَ کیس گوشدارگ بوتگ۔ آئینی بینچ ءَ مراد علی شاہ ءِ نااہل قرار دیگ ءِ درخواست عدم پیروی ءِ سرا رد کتگ۔ زانگ بہ بیت درخواست کنوک محمود اختر نقوی ءَ مراد علی شاہ ءِ ہلاپ درخواست درج کتگ۔ پاکستان ءَ ڈینگی وائرس ءِ کیسانی کچ 20,000 ءَ چہ گیش بوتگ اَنت، چوشکہ 10 مردم بیران ہم بیتگ۔ بنشون ءِ ردا سارتی بندات بوگ ءَ ابید ڈینگی مچھر گرودار نہ بیگ ءَ اَنت۔ تیوگیں ملک ءَ ڈینگی ءِ کیس ءُ مردمانی بیرانی رپورٹ ءِ رد برجاہ اِنت۔ بنشون ءِ ردا قومی جان سلامتی ادارہ تیوگیں ملک ءَ ڈینگی کیسانی رپورٹ تیار کتگ۔ رپورٹ 1 جنوری ءَ بگر 15 نومبر ءِ کیسانی سرا جوڑ کنگ بیتگ۔ بنشون ءِ ردا روکیں سال ءَ ڈینگی وائرس ءِ کیسانی کچ 20,000 ءَ چہ گیش شتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ گوشگ اِنت کہ مارا درستاں پولیو ءِ وڑیں چیلنج پروش دیگی اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ پولیو ءِ اوورسائٹ بورڈ ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پولیو ءِ گرودار ءِ واستہ حکومتی کوشست ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوں برطانیہ ءِ دری کارانی وزیر ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ محسن نقوی ءَ گوشتگ کہ پاکستان ءَ اقلیتانی بابت ءَ افواہ شنگ کنوکانی ہلاپ ہواریں گامگیج زورگ ءِ ضرورت اِنت۔ جیکب آباد ءَ گران نہادی گیش بوتگ۔ انتظامیہ پرائس کنٹرول کمیٹی گران نہادی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ درستیں چیزانی نہاد ءَ مزنیں کساس ءَ گیشی بوتگ۔ آرت، دال ءُ نیبگانی نہاد آزمان ءِ سرا۔ جے یو آئی ءِ بنجاہی رہشون علامہ راشد محمود ءَ گوشتگ کہ دریائے سندھ ءَ نوکیں نہر جوڑ بوگ ءَ نئیلیں۔ سندھ ءِ مہلوک پیسرا چہ جنجالانی آماچ ءَ، کالا باغ ڈیم ءِ وڑا سندھ ءَ نوکیں نہر جوڑ کنگ ءُ پنجاب ءِ زمیناں آباد کنگ، سندھ ءِ زمیناں بنجر جوڑ کنگ ءِ پندلے۔ کچ ءِ ڈونگانی ہلاپ آپریشن کنگ بہ بیت۔ شہداد کوٹ ءِ مہلوک ءِ واستہ شہر ءِ صفائی یک وابے جوڑ بوتگ۔ شہر ءِ گیشتریں دمگ گند ءُ گچانی آکوٹ ءَ بدل بوتگ۔ میونسپل کمیٹی ءَ ہمک سال کروڑ کلدار ءِ بجٹ رسی، ایشی ءَ ابید مہلوک ءِ آسراتی دیگ نہ بیت۔ دمگ ءِ ایم پی اے ہم بے ترک ءُ توار اِنت۔ تہی کارانی بنجاہی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ ڈیڈ لائن ہما وہد ءَ بیت ما مذاکرات کنیں، ما ذاتی درچ ءَ مذاکرات ءِ حق ءَ ایں۔ بیہار ءُ مذاکرات نہ باں، اے بیہار بدیا ءُ ما گپ تران بکنیں، ما ہچ وڑ جلسہ مچی اجازت نہ دئیں۔ مزن وزیر شہباز شریف ءَ ٹیکس فراڈ ءِ بروقت نشاندہی کنوکیں ایف بی آر ءِ افسر ءَ چہ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ ایف بی آر ءِ افسر اعجاز حسین ءِ فرض شناسی ءِ توسیپ کنان ءَ آئی ءَ 5 لکھ کلدار ءِ ٹیکی دیگ ءِ جار جتگ۔